تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 544. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 540.